بسم الله الرحمن الرحيم يا حي يا قيوم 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 يا رحيم يا كريم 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 يا رزاق يا غني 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 يا رزاق يا غني
يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني يا رزاق يا غني